نشر نوبتی برنامه خبری رادیو آزادی رو مستقیما پیشنهاد شما می‌نماییم. امروز 19 سپتامبر است و درباره این موضوع صحبت خواهیم کرد. کی چند سال گرفت دادگاه عالی تاجیکستان حکم باز مقامدار بلندپایه آژانسی ضد فساد را اعلام کرد. در روز اول مجمع کلی سازمان ملل متحد در شهر نیویورک سخنرانی پرزیدنت آمریکا دونالد ترامپ و رئیس جمهوری تاجیکستان امامعلی رحمان مد نظر است. و منزل با حشمت به فرزندان سابق پرزیدنت قرقیزستان قرمانبک باقیف نصیب نکرد که صاحب آن خواهد شد. سال گذشته ساختارهای حکومتی نمایندگان آمده بودند، منطقه را حساب کردند، گفتند که سندها را ترتیب داده خانه را در مزایده می‌گذارند. مقامات تاجیکستان برای رهایی یک شهروند کشور از دست قاچاقبران افغان با مقامات کابل مذاکرات را آغاز کردند. قراخانوف 55 ساله ساکن ناحیه همدانی روز 15 سپتامبر از جانب گروه نامعلوم قاچاقبران ربوده شد. منصبداران افغان گفتند که برای پیدا کردن این شهروند تاجیکستان با مقامات تاجیک همکاری دارند. اطلاعاتی که به ما رسیده در مربوطات راستا قاچاق و نامکاتبات اونجا بوده شده. یه تلاش‌های نیایی ما جریان داره که به خصوص دستگیریش ما اقدام بکنیم. به جایش هنوز تثبیت نشده که ما را پیدا بکنیم. هر وقت که ما با دستگیریش اقدام کنیم پیدا شدیم انشاءالله باز تماس بگیریم برای شما. مقامدار افغان 19 سپتامبر با رادیو آزادی صحبت کرد. قراخانوف پاسبان حفظ پدپالکوونیک ریاست امور داخلی خطلان تاجدین نصرالدین زاده بود. طبق اطلاع آخرین پدپالکوونیک تاجدین نصرالدین زاده تا زمان انجام تفتیش موقتا حق اجرای وظیفه را ندارد. دادگاه عالی تاجیکستان امروز حکم 3 نفر از مقام بلندپایه آژانسی ضد فساد از جمله فیروز خالمرادزاده مفتش پیشین آژانسی را اعلام کرد. قضیه پرسر و صدای بازداشت 10 منصبدار این نهاد 5 ماه پیش شروع شد و حالا بازداشت شده ها یکی پس دیگر حکم خود را میگیرند. میرزا نبی خالقزاد پشت در دادگاه عالی بود و تفصیلاتی بیشتر دارد. دادگاه عالی تاجیکستان صبح امروز در نسبت 6 کارمند آژانسی ضد کروپسی تاجیکستان حکمای خود را صادر نمود. صبح امروز خصوصا در نسبت فیروز خالمرادزاده سردار سابق ریاست تفتیشاتی آژانسی ضد کروپسی تاجیکستان 15 سال اعلان نمود. در نسبت فردوس عبدالغفارزاده 13 سال و در نسبت امیرشاه سلطانزاده نیز 10 سال آنها را روانه زندان کرد. همین طور در نسبت 3 نفر دیگر آنها را تا 6 و 7 ساله نیز حکم اعلان نمود و این را باید بگم که صبح امروز در نزد دادگاه عالی تاجیکستان نزدیکان والدان این افراد محکوم شده جمع آمده بودند و آنها در صحبت به ما میگفتند که نسبت حکم دادگاه ناراضی هستند و حتما عریضه شکایتی خود را پیشنهاد میکنند. باید یادآور شوم که در ابتدا شماره اصلی ایدبار شونده های کارمندان آژانسی ضد کروپسی تاجیکستان 10 نفر بودند و 3 نفر آنها تقریبا 1 ماه پیش بعد 10 سال و 6 ماه از جمله دولتبک خیرزاده معاون رئیس آژانسی ضد کروپسی تاجیکستان و فریدون بنظیرزاده و همچنین رحمت الله بازاروف بعد 10 سال و 6 ماه و به سالهای مختلف روانه زندان شده بودند و حالا یادآور میشم که در دادگاه عالی تاجیکستان عریضه شکایتی کاساسیونی دولتبک خیرزاده مورد بررسی قرار دارد و صبح امروز دولتبک خیرزاده در یک ماشین حربی به دادگاه آورده شد و نتیجه آن در پایان امروز اعلان داشته می شود که آیا بررسی این عریضه شکایتی و در نسبت حکم او آیا به تغییر ماننده می شود یا که دیگرگون کرده می شود. مرافعین نخستین 10 کارمند بازداشت شده آژانسی نظارت دولتی مالی و مبارزه با کروپسی تاجیکستان روز 19 ایولی سال روان در دادگاه عالی آغاز شده بود. بازداشت کارمندان آژانسی نظارت مالیوی و مبارزه با کروپسی تاجیکستان در آخرهای ماه اپریل امسال آغاز شد و سر و صدای را در مطبوعات جامعه به میان آورد. میرزا نبی خالقزاد، شادمانی تیم رادیو آزادی دوشنبه. رو می‌آوریم به موضوعهای دیگر. امروز در شهر نیویورک بخش رسمی مجمع کلی 72 سازمان ملل متحد آغاز می‌یابد. ابتدا دبیر کلی این سازمان آنتونیو گوترش با پیام در موضوع انسانیت و زیست محیطی مراجعت نموده. سپس رهبران هیئت‌ها در این باره تبادل نظر خواهند کرد. در نیمه اول روز سه‌شنبه یعنی تخمیناً بعد 1 ساعت سخنرانی پرزیدنت آمریکا دونالد ترامپ و رئیس جمهوری تاجیکستان امامعلی رحمان مد نظر است. دیروز در ملاقات با دبیر کلی سازمان ملل متحد
президенти амрико Дональд Трамп дарбораи зарурати ислоҳоти созмони милали муттаҳид ҳарф зад ва ҳамчунин бо ташаббуси президенти Фаронса Эммануэл Макрон сарнавишти созиши ҳастаии ҷомеаи ҷаҳонӣ бо Теҳрон низ баҳс шуд. ба қавли мансабдорони Фаронса, президенти ин кишвар Эммануэл Макрон пешниҳод кардааст, ки баъди хатми муҳлати созиши ҳастаии Эрон дар соли 2025 имкони тамдиди он баррасӣ шавад. рӯзи душанбе дар ҳошияи маҷмӯи кулли созмони милали муттаҳид дар Нью-Йорк, Макрон бо президенти Эрон Ҳасани Рӯҳонӣ ва раис ҷумҳури Иёлоти Муттаҳидаи Амрико Дональд Трамп вохӯриҳои ҷудогона дошт. ба қавли мансабдорони фаронсавӣ, Макрон саъй намуд Трампро ба пойбандӣ ба созиш бо Теҳрон водор кунад. раис ҷумҳури Амрико чанд дафъа таъкид кардааст, ки созиш бо Теҳронро аз эътибор соқит хоҳад кард. ба ақидаи Макрон, лағви ин созиш боиси сабқати таслиҳотӣ дар ховари миёна хоҳад шуд. Фаронса яке аз 6 кишвари абарқудрати олам аст, ки дар соли 2015 бо Эрон созиши ҳастаӣ ба имзо расонидааст. бар пояи он таҳрими байналмилалии Эрон коҳиш ёфта, дар ҷавоб Теҳрон аз ғанигардонии уран даст мекашад. барномаро бо гузоришҳо аз Тоҷикистон идома медиҳем. Бонки ҷаҳонӣ барои идораҳои давлатии Тоҷикистон кӯмак хоҳад кард, ки шеваи бархурд бо офатҳои табииро аз усули вокуниш ба пешгирикунанда эваз намоянд. гап сари миллионҳо долларе меравад, ки ин ниҳоди бонуфузи молӣ барои ҳимояти Тоҷикистон аз селу ярч ва дигар фалокатҳои табиӣ ҷудо мекунад. тибқи ҳисобҳои Бонки ҷаҳонӣ дар 24 соли ахир дар кишвар тақрибан 7 миллион одам аз ин офатҳо зиён дидааст. Мумин Аҳмадӣ мавзӯъро идома медиҳад. бонки ҷаҳонӣ барои рафъи оқибатҳои офатҳои табиӣ дар Тоҷикистон 50 миллион доллар ихтисос медиҳад. бо ин маблағ дар минтақаҳои осебдида кӯпрукҳо ва сарбандҳои тахрибшударо барқарор намуда соилҳоро мустаҳкам хоҳанд кард. ба гуфтаи раҳбарияти намояндагии Бонки ҷаҳонӣ, барномаҳое ки аз сӯи бонк маблағгузорӣ мешаванд чанд ҳадаф доранд. сохтмон ва барқарорсозии кӯпрукҳо имкониятҳои иқтисодиро рушд медиҳад ва равои нақлиётиро бештар мекунад. мустаҳкам намудани соилҳо бехатарии чорва ва маҳсулоти кишоварзии хоҷагидоронро таъмин месозад. ҳамчунин заминҳои ҳосилхезро дар фасли баҳор аз обхезӣ эмин нигаҳ медорад. барномаҳо дар манотиқе пиёда мешаванд, ки дорои беш аз 650 000 нафар аҳолӣ мебошанд. дар ин баробар қарор аст, ки низоми идоракунии алоқаи фаврӣ ва огоҳсозии аҳолӣ ба ҳангоми офатҳои табиӣ дар маркази миллии назорати буҳрон навсозӣ шавад. яке аз бахшҳои ин барнома таҳкими иқтидори Тоҷикистон барои коҳиши фалокатҳои табиӣ аст. аз ҷумла марказе бунёд мегардад, ки хатарҳоро назорат хоҳад кард ва ҳамзамон дастурамалҳои зиёд барои кам кардани осебпазирӣ таҳия мешаванд. Тоҷикистон ҳамасола аз офатҳои табиӣ назири селу обхезӣ ва заминҷунбиву тармафароӣ хисорот мебинад. ҳар сол хисороти молӣ то 10 миллион доллар мерасад. ҳар дафъа раҳбарияти кишвар ба ҷомеаи ҷаҳонӣ барои дарёфти кӯмакҳои башардӯстона ба хотири рафъи оқибатҳои офатҳои табиӣ муроҷиат менамояд. коршиносони Бонки ҷаҳонӣ бар инанд, ки маблағҳои ҷудошуда зарари расида аз фалокатҳои табииро ба маротиб камтар хоҳад кард. маъмулан обхезиҳо дар ҷануби Тоҷикистон ва сангрезиву тармафароӣ дар шарқу ҷанубу шарқи Тоҷикистон ба амал меоянд. аз ин хотир барномаҳо дар ҳамин минтақаҳо роҳандозӣ хоҳанд шуд. як олими амрикоӣ дар Тоҷикистон барои донишомӯзону афроди касбу кори мухталиф дарси суханвариро ёд медиҳад. онҳое ки дар ин дарсҳо ширкат карданд мегӯянд, аз худ кардани чунин малака дар зиндагӣ ҳатман барояшон ба кор меояд. шодмони ятим аз шунавандаи ин дарсҳо буд. Сэм Потолико, профессори соҳаи сиёсат ва иртиботи иҷтимоии Амрико, ки муддати як ҳафта дар Тоҷикистон қарор дорад, барои мудирон, донишҷӯён ва кормандони гуногуни ширкату ташкилотҳо дарси маҳорати суханварӣ омӯхтааст. дар лексияи навбатӣ, ки 18 сентябр дар душанбе гузашт, доираҳои соҳибкорону кормандони бахшҳои иртибот бо ҷомеа даъват шуданд. Any time that you're managing other people or any time that you're trying to get something done for your company,
در هر زمان برای مدیر لازم است که داند چگونه با کارگر با شریک کاریتان هم صحبت شود و فکر و اندیشه های نو را به آنها فهماندن لازم است. من شادم که با دعوت سفارت امریکا مدت یک هفته در شهرهای خوجند، ایستروشن، اسپره و دوشنبه با دانشجویان و شخصان سین و سال گوناگون واخوردم. این گزارش را در شکل کامل در سایت آزادی www.azadi.org تماشا کنید. در قرغیزستان تاکنون سرنوشت خانه‌های باحشمتی که به دو پسر سابق پرزیدنت این کشور قرمانبک باقیف تعلق داشتند حل نشده است. امروز این خانه‌ها که به ویرانه تبدیل یافتند از جانب یک گروه معلولان اشغال شدند. مکان منزل‌ها در مرکز بیشکک جای گیرند و خریداران زیاد دارند، ولی تقدیر ساکنان فعلی منزل پرزیدنتی چه می شود معلوم نیست. از بیرون خانه باقیوفا از هزاران منزل مردم شهر بیشکک هیچ فرق ندارد، البته اگر به داخل آن وارد نشوید. منزلی که زمان با حشمت بود تقریبا ولنگار شده است و خانه بیبام را باران و باد تدریجاً ویران تر می کند. ماه اپریل سال 2010 بعد از انقلاب برای اولین بار مردم عادی خانه پسر دوست داشته پرزیدنت برکنار شده قرغیزستان قرمانبک باقیوف را دیدند. حالا با گذشت 7 سال از آن حادثه در منزل باقیوفا گروه از افراد معلول زندگی دارند. یکی از اولین هایی که دفعتاً بعد از انقلاب به اینجا آمد رستم ایمانعلیف بود. وقتی ما به اینجا آمدیم همه جا پر از آب بود و بوی سوخته میکرد. چیز و چاره نداشت. مردم همه را یا آتش زدند یا تا آمدن ما بردند. از آرایش با حشمت داخل خانه و جهاز گرانبها چیزی باقی نماند. تنها حمام چندان آسیب ندیده است. در اتاقها همه اشیا را شکستند و حتی فرش ها را دزدیده بردند. مردم میگویند اول شده تاکسیست ها آمدند. آنها 700,000 دلار را بردند. همین گونه آوازه ها موجودند. وقتی ما نو آمدیم اینجا آدمان بودند. آنها گفتند که در نزدیکی ها زندگی میکنند. چیزی را بار کرده میبردند. حتی درخت ارچه ها را از زمین میکندند. وقت زندگی در این خانه ولنگار ناممکن شد، رستم به گراژ مکسیم باقیوف پسر قرمانبک باقیوف کوچید. از اینجا زمان پسر پرزیدنت فراری با ماشین‌های گرانبها بیرون میشد و شاید تصور نمیکرد که خانه او را تاراج کرده و گراژش را به منزل زیست تبدیل میدهند. تا کنون به اینجا حساب‌ها به نام مکسیم باقیوف میآیند. مردم میگفتند که اگر ما بر وقت‌تر می اومدیم و میگفتیم که معلولان میخواهند این منزل را بگیرند، چیز و چاره را میتوانستند حفظ کنند. در رو بروی رستم همسایه او بختیگل ابراهیمووا زندگی میکند. پای راست بختیگل سنی است. شوهرش نیز معلول بوده با عصا بغل راه می رود. آنها دختری 4 سالشان را به وای میرسانند. این عائله در گراژ پسر بزرگ پرزیدنت سابق قرمانبک باقیوف به سر میبرند. طول 6 سال است که آنها تلاش دارند این خانه را به نام خود ثبت کنند. ما به همه مراجعت کردیم، خواهش نمودیم که قطعه را برای معلولان جدا کنند تا اینکه ما توانیم در اینجا زندگی کنیم و کار خود را پیش بریم. شما دیدید که در اینجا معلولانی هستند که از جا خیستند و کار کردن نمیتوانند. فعلا برای رستم و دیگران اجازه نمیدهند که این منزل ها را تعمیر نمایند، چون که در هر لحظه مقامات می توانند همه عائله ها را بیرون کنند. از دادستانی آمدند و گفتند که ما هیچ چیز را نرسیم. ما هم نرسیدیم. اگر ما تعمیر کنیم و ما را بیرونند، سال گذشته از ساختارهای حکومتی نمایندگان آمده بودند. منطقه را حساب کردند. گفتند که سندها را ترتیب داده خانه را در مزایده میگذارند. رستم و همسایه هایش به هر پیشنهاد راضی هستند. اگر حداقل قسمتی از این قطعه را به جمعیت معلولان بدهند، شاید یگان شرکت ساختمانی راضی میشد که بنای بلند آشیانه بنیاد کند و تعداد خانه های آن به ساکنان منزل باقیوفا نصیب میگردد. و مقامات تاجیک ترتیب مراسم عزاداری و تعزیه را قبول کردند که من بعد تمام مراسم های دفن و عزاداری بر اساس آن گذرانده می شود. طبق ترتیب نو من بعد در مراسم های دفن داد گفتن، نحوه کشیدن و فیغان برداشتن منع است. نزدیکان شخصی وفات کرده تنها حق دارند گریه کنند.
агар хоҳед ки аз набзи тоҷикистону ҷаҳон агаҳ бошед хабаргузоришҳои моро дар сомонаи www.ozodi.org пайгирӣ кунед. саҳифаҳои вижаи радиои озодӣ дар шабакаҳои иҷтимоӣ ва канали озодӣ видео дар ютуб шуморо дар ҷараёни тавлот нигоҳ медорад ва агар шумо низ хабару наворе доред ба мо бифиристед. рӯзи хуш ва худо нигаҳдори ҳар яки шумо.